السلام عليكم. سودلت وصرا غلامي و بل غلا كيالا داتا سوسوكو ري يو من الدابة تاسر تراجو ها دا كم يو دي دا 2001 مادل دي ها اي سي ميسي چالو سو لوالا انجن لگو اي تيارا سو ٹیٹا والا ها اور 5,30,000 ڈیمانڈ ہے 5,30,000 اور رجسٹریشن میں کم سے کم اسمارٹ کارڈ بنو لاہور کا نمبر ہے لاہور نمبر دے ہاں ہاں ریٹرن فائل ساتھ ہے ہاں کسو اگستلو والے نو تو سو خپل فون نمبر پدی باندھو وئی 0302 ہاں 00 ہاں 8800 ٹھیک سو جی یوزر بیو وئی خپل 0302 ہاں 00 8800 ٹھیک سو جی اللہ خوشحال رہا انشاءاللہ کسو دا کہ تو صبر ابتو کی والسلام